أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم، واهدنا ووفقنا إلى الحق وإلى الطريق المستقيم، ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. ئاللاھنىڭ پەزلى ئىنايىتى بىلەن بىز يۇقىرىقى دەرسىمىز ئەركانۇل ئىسلام دېگەن مەۋزۇدا دەرس قىلىشقانتۇق. ئىسلامنىڭكى گەۋدىلىرى، ئاساس رۇكۇنلىرى بەش دېگەندەك. بۇنىڭدىن مەسىلەن، مۇسەننىپ تۆتنى زىكىر قىلدى. نۇتقۇ بىششاھادەتەيننى يۇقىرىدا تىلغا ئالغاچقا ئۇنتۇلغانمىدى دەپ، ئۇنىڭدىن ئىقامە سالا، ئىتائۇ زەكا، سەۋمۇ رامازان، ھەجدىن ئىبارەت. ۋە بۇنىڭغا ئالاقىدار بولغان مەۋزۇ ۋە پۇرۇئاتلارنى ھەممىنى بايان قىلىپ ئۆتكەن. بۇنىڭغا يەنە بۈگۈنكى دەرسىمىز ئەس-سىفاتۇل ئىلاھىيە دېگەن مەۋزۇدا، ئىنشائاللا. ئىلاھقا ئالاقىدار سۈپەت. ئىلاھ، يەنى تەڭرى دېمەك. ما بىزنىڭ ئۇيغۇرچىلاشتۇرغاندا تەڭرى. ئىلاھ ياكى ئەرەبچىلەشتۈرگەندە ئىلاھ. خۇدامۇ دەيمىزما، خۇدا دېگەن پارسچە. بىزنىڭ ئۇيغۇرچە تەڭرى. ئىلاھ دېگەن ئەرەبچە ئەمدى. شۇ ئاللاھقا ئالاقىدار بولغان، يەنى تەڭرىگە ئالاقە بولغان سۈپەتلەر. ئەس-سىفاتۇل ئىلاھىيە. دېمەك، ئەمدى بۇ ئاللاھقا ئالاقىدار بولغان سۈپەتلەر قايسى قايسى؟ بۇنى قىسقىچە دەرس قىلىمىز، ئىنشائاللا. نازىم رەھىمەھۇللا دېدىكى، فواجب له الوجود والقدم، كذا بقاء لا يشاب بالعدم دەپ. ۋاجىپ بولغۇچى، ئۇ ۋاجىپ بولغۇچى ئۈچۈندۇر ۋۇجۇد. ۋاجىپ بولغۇچى، نېمە ۋاجىپ بولىدۇ دېگەندە، كائىنات ئالىمىغا مۇنداق نەزەر قىلىپ باقساق، يا قانداق بىر نەرسە بولسا، يا ۋاجىپ بولىدىكەن، ياكى مۇستەھىل بولىدىكەن، ياكى جائىز بولىدىكەن. مۇشۇ ئۈچ نەرسىدىن خالىي بولمايدىكەن. مۇشۇ كائىنات ئالىمى، مۇشۇ مەۋجۇداتلار ئۈچ خىلنىڭ بىرسى بولماي بولمايدىكەن. يا ۋاجىپ، يا مۇمكىن، يا مۇستەھىل. ئۇ نەرسىنىڭ بولۇشى قەتئىي ۋاجىپ، بولماي بولمايدۇ. ئاللاھقا ئوخشاش. ياكى ئۇ نەرسىنىڭكى بولۇشى جائىز. مەسىلەن، كائىنات ئالىمىغا ئوخشاش ۋە ئۇنىڭ ئەتراپىدىكى، ئىچىدىكى بارلىق مەخلۇقاتلارغا ئوخشاش. بۇنىڭ ۋۇجۇدىمۇ مۇمكىن، ئەدەممۇ مۇمكىن. بۇنى ئاللا تائالا بۇنى يارىتىپ قويغانغا، ئاللا تائالانىڭ سەلتەنەت، قۇدرىتى، تاج دۆلىتى ئۆرلەپ كېتىدىغان ئىش يوق. بۇ مەخلۇقاتلارنى ياراتمىغانغا چۈشۈپ كېتىدىغان ئىش يوق. بۇنىڭ بولۇشىمۇ مۇمكىن، بولماسلىقى مۇمكىن. بۇ دېمەك، بۇ كائىنات ئالىمىنىڭ ھەممىسى مۇمكىنەل ۋۇجۇد دەپ ئاتىلىدۇ. ئۈچىنچىسى مۇستەھىل ۋۇجۇد. ئۇنىڭكى بولۇشى مۇمكىن ئەمەس. شەرىكۇن لىل بارى دېگەن ئوخشاش، ۋەلئىيازۇ بىللا. ئۇنىڭكى ئاللا تائالاغا نىسبەتەن ئەجز، نەقىس، ئۇ، بۇ دېگەن ئوخشاش. بۇلارنىڭ ھەممىسى مۇستەھىل ۋۇجۇد. بۇنىڭ ۋۇجۇدى، مەۋجۇت بولۇشى مۇھال بولغان نەرسىلەر. ئەمما يەردە ۋاجىبۇن، فواجىبۇن لەھۇل ۋۇجۇدۇ. ۋاجىپ بولغۇچى. نېمە ۋاجىپ بولغۇچى؟ مەسىلەن، بىر ۋاجىپ بولغۇچى باركەندە، ئۇ ۋاجىپ بولغۇچى ئۈچۈندۇر مەۋجۇتلۇق. بىر ۋاجىپ بولغۇچى، ئۇ ۋاجىپ بولغۇچى ئۈچۈندۇر ۋۇجۇد. ئۇ ۋۇجۇد مەۋجۇتكەن، ئەمما ئۇنىڭ ۋۇجۇدى ۋاجىپكەن. دېمەك، مۇشۇ ۋاجىپ بولغۇچى ئۈچۈن ۋۇجۇد دېگەن سۈپەت لازىم. ۋە قىدەم دېگەن سۈپەت لازىم. ئۇنىڭ بولۇشى ۋاجىپ ۋە بولغاندىمۇچۇ زادى ئۇنىڭ ئەۋۋەلسىز، قەدىمدىن تارتىپ ئەۋۋەلسىز، يەنە ئۇنىڭچۇ ئەۋۋىلىنىڭكى ھېچقانداق باشلىنىشى بولمىغان قىدەم دېگەن سۈپەت بۇ بولۇش ۋاجىپ. ۋاجىپ بولغۇچى ئۈچۈندۇر ۋۇجۇد دېگەن سۈپەت لازىم ۋە قىدەم دېگەن سۈپەت لازىم. شۇنىڭغا ئوخشاش بەقا لازىمكى، ئۇنىڭ ئاخىرىنىڭ نىھايىتى يوق. پۈتۈن مەۋجۇداتلار، ھەممىسى مەخلۇقاتلار تۈگەندىمۇ، يەنى شۇ كۈچ مۇشۇ ۋاجىپ بولغۇچ قېلىپ قالىدىغان. شۇنىڭغا ئوخشاش بەقا. لا يشاب بالعدم. بۇ ئارىلاشتۇرۇلمايدۇ، بۇنىچۇ يوق بىلەن ئارىلاشتۇرۇلمايدۇ. لا يشاب دېگەن، أي لا يختلط دېمەكچىدە بۇ. يەنى ئارىلاشتۇرۇلمايدۇ، يوق بىلەن. بۇنىڭ يەنە نىھايەتتە ئەدەم دېگەن سۈپەت يېقىن كەلمەيدۇ. نىھايىتى يوق. مەڭگۈ ئەبەدىن ئەبەد، ئەزەلىن ئەزەلچۇ قېلىپ قالىدۇ دېمەكچىدە. مۇشۇنىڭغا ئوخشاش ۋۇجۇد، قىدەم، بەقا دېگەن بۇ سۈپەتلەر بۇ زات ئۈچۈن ۋاجىپ بولغۇچان، ۋاجىپ بولغان بۇ زات ئۈچۈندۇر، مۇشۇ سۈپەت لازىم دەيدۇ. قدم المصنف الكلام في الإلهيات بوجه عام لأنها متعلقة بالله سبحانه وتعالى، وما يتعلق به جل شأنه مقدم على كل ما عداه. مۇسەننىپ رەھىمەھۇللا بۇ ئىلاھىيەت بارىسىدىكى كالامنى ئومۇمەن، بىۋەجھىن ئام، ئومۇمىي سۈرەتتە، ئومۇمىي ۋەجھىدىن ئېيتقاندا، بۇ ئىلاھىيەت بارىسىدىكى كالامنى ئىلگىرى قىلدى. چۈنكى بۇ نېمە؟ بۇ ئىلاھىيەتكە ئالاقىدار سۆز، بۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا باغلانتىسى بار نەرسە، سۆزلەر بۇ. ياكى ئىلاھىيەت ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا ئالاقىسى بولغاندۇر، مۇتەئەللىقتۇر. ئاللا جەللە شەئنۇھۇغا ئالاقىسى بولغان نەرسە، تەبىئىيكى، ئاللاھتىن باشقا نەرسىنىڭ ھەرقاندىقىغا مۇقەددەمدۇر. بۇ ۋەجىدىن مۇسەننىپ بۇ يەردىچۇ ئىلاھىيەت ھەققىدىكى گېپىنى، كالامنى مۇقەددەم قىلدى دەيدۇ. ۋە چوقۇم، وإنما بدأ من هذه المباحث بوجوب الوجود، لأن الوجود كالأصل لكل ما عداه، وما عداه كالفرع له. ألا ترى أن الحكم بوجوب الواجبات له سبحانه وتعالى لا يتعقل إلا بعد الحكم بوجوب الوجود له. ھەقىقەتەن باشلىدى مۇسەننىپ رەھىمەھۇللا مۇشۇ مەبھەس، يەنى من هذه المباحث، مۇشۇ بەھس قىلىنىدىغان ئورۇنلاردىن ۋۇجۇبىل ۋۇجۇدنى بەھس قىلدى بىلەن، ۋۇجۇبىل ۋۇجۇد بىلەن باشلىدى. مەۋجۇتلۇقى ۋاجىپ بولغان، مەۋجۇتلۇقى، يەنى ئۇنىڭكى بار بولۇشى ۋاجىپ بولغان دېگەن مۇشۇ مەۋزۇ بىلەن ياكى مۇشۇنىڭ بىلەن باشلىدى. چۈنكى بىر نەرسىنىڭ ۋۇجۇدى دېگەننى ئەسلىگە ئوخشاشتۇر. ئۇنىڭ باشقىسىغا نىسبەتەن، ئۇ ۋۇجۇدنىڭكى باشقا ھەر قانداق نەرسە ئۈچۈن ۋۇجۇد خۇددى بىر نەرسىنىڭ ئەسلى، ئۇل قۇرۇلۇشىغا ئوخشاش، يىلتىزىغا ئوخشاشتۇر. ۋە ئۇ ۋۇجۇدنىڭ باشقىسىچۇ، ئۇ ئەسلىگە نىسبەتەن بىر شاخچىغا ئوخشاشتۇر. ۋۇجۇد دېمەك خۇددى ئەسلىگە ئوخشاش، ۋۇجۇدتىن باشقىسىچۇ، ئۇ ۋۇجۇدنىڭ شاخمەكلىرىگە ئوخشاش. ئۇنداق بولغاندىكىن، بۇ ۋۇجۇدنى نېمە قىلىش، كالامنى مۇشۇ ھەقتە، بىز ۋۇجۇبىل ۋۇجۇد بىلەن بەھس قىلىش ناھايىتى مۇناسىپ بولدى ۋە شۇ ۋەجىدىن مۇسەننىپ بۇ مەبھەسنىچۇ ۋۇجۇبىل ۋۇجۇد دېگەن گەپلەر بىلەن بەھس قىلدى ۋە باشلىدى دەيدۇ. قاراپ باقمامسەنكى، ھەقىقەتەن، ئۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۈچۈن ۋاجىپ بولغۇچى، ۋاجىبى، ۋۇجۇبىل ۋاجىبات، ۋاجىپ بولغۇچى، ۋاجىپ بولغۇچىغا، نىڭكى ۋۇجۇبىغا ھۆكۈم قىلىشنىڭ ئۆزى. دىققەتكە قاراپ باقمامسەن، كۆرمەمسەن، ھەقىقەتەن ھۆكۈم قىلىش ۋۇجۇبىل ۋاجىباتقا، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۈچۈن ۋاجىپ بولغۇچى بىر قانچە سۈپەتلەر بولغان بولۇپ، مۇشۇنىڭ ۋۇجۇبىغا ھۆكۈم قىلىشنىڭ ئۆزى تەسەۋۋۇر قىلىنمايدۇ-دە بۇنى. لا يتعقل، بۇنى ئەقىلغا ئېلىش مۇمكىن بولمايدۇ. يەنى تەسەۋۋۇر قىلىنمايدۇ. لېكىنلامچۇ ئۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۈچۈن ئۇنىڭكى ۋۇجۇدلۇقىنىڭكى ۋۇجۇبىغا، بۇنىڭ ۋۇجۇدى قەتئىي ۋاجىپكەن، زات بولمىسا بولمايدىكەن. بۇ كۈچ بولماي قېلىپ قالسا، بۇ ئالەمنىڭكى بۇ سىستېمى، بۇ ھەرىكىتى، بۇ خىل نېمىسى، قائىدە قانۇنىيىتى بۇنداق رەتلىك بولمايدىكەن، بۇ زادى قەتئىي بولۇشى ۋاجىپكەن دېگەندەك، بۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۈچۈن ۋۇجۇدنىڭكى ۋۇجۇبىغا ھۆكۈم قىلغاننى، ھۆكۈم قىلغاندىن كېيىن، ئانىڭدىن كېيىن قانداق قىلىنىدۇ؟ بۇنى تەسەۋۋۇر قىلىنىدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۈچۈن بولغان ۋاجىباتلارنىڭ ۋۇجۇبىغا ھۆكۈم قىلىش ئىللا ئۇ ئاللا تائالا ئۈچۈنچۇ، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۈچۈن ۋۇجۇدنىڭ ۋۇجۇبىغا ھۆكۈم قىلغاندىن كېيىن تەسەۋۋۇر قىلىنىدۇ بۇ ھۆكۈمنى. مەسىلەن، فيجب لله تعالى إجمالا كل كمال يليق بذاته، وكمالات الله تعالى لا نهاية لها، ويجب على المكلف أن يعرف من هذه الكمالات سبع صفات على التفصيل، تسمى صفات المعاني، وأن يعرف الصفة النفسية وهي الوجود، وأن يعرف الصفات السلبية أو التنزيهية وهي خمس: القدم والبقاء والمخالفة للحوادث والقيام بالنفس والوحدانية. ئاللا تائالا ئۈچۈن ئىجمالىي تەرىقىدە ئاللا تائالانىڭكى زاتى مۇقەددەسكە، ئاللا تائالانىڭ زاتى ئىلاھىغا لايىق بولىدىغان ھەر قانداق مۇكەممەللىك ئاللا تائالا ئۈچۈن ۋاجىپ. ۋاجىپ بولىدۇ ئاللا تائالا ئۈچۈن ئىجمالىي تەرىقىدە ھەر قانداق كامال، ھەر قانداق مۇكەممەللىك ئىجمال تەرىقىدە، تەپسىل بولمىغان ئىجمالىي تەرىقىدە ئاللا تائالاغا ۋاجىپ بولىدۇ. كى، بۇ ئاللا تائالانىڭ زاتىغا لايىق رەۋىشتىكى ھەر قانداق كامال ۋاجىپ بولىدۇ. ئاللا تائالانىڭ كامالاتىنىڭ چېكى يوق. لا نىھايەتە لەھۇ. ۋە مۇكەللەپكە ئۇنداق بولغاچ، مۇشۇ كامالاتلاردىن يەتتە سۈپەتنى تونۇش ۋاجىپ بولىدۇ. بۇنىڭدىن ئەلەت تەپسىل، روشەن، ئېنىق ھالدا يەتتە سۈپەتنى تونۇش لازىم. كىمگە؟ مۇكەللەپكە، يەنى ئىسلامىي بىر گراژدان بولغان كىشىگە. ئاتىلىدۇ بۇ يەتتە سۈپەتنى سىپاتۇل مەئانى دەپ ئاتىلىدۇ. سىپاتۇل مەئانى دەپ ئاتىلىدۇ. ۋە يەنە ئۇ ئىسلامىي گراژدان، يەنى شۇ مۇكەللەپ سۈپەتى نەپسىيەنى تونۇش كېرەك. ئۇ بولسىمۇ سۈپەتى نەپسىيە ئەل ۋۇجۇد دېگەن سۈپەت. ۋە شۇ لازىمكى تونۇغاي ئۇ مۇكەللەپ نېمىنى؟ سىپات سەلبىيە ياكى سىپات تەنزىھىيەنى. سىپات سەلبىيە ياكى سىپات ئەت-تەنزىھىيە. ئۇ بولسىمۇ بەش بولۇش لازىم. قىدەم، بەقا، ئەل مۇخالەپە لىل ھاۋادىس، ۋەل قىيامۇ بىن نەفس، ۋەل ۋەھدانىيە دېگەن ئوخشاش. بۇنىڭ نېمە ئۈچۈن سىپات سەلبىيە ياكى تەنزىھىيە دەپ ئاتىلىشىدا ئىنشاللا تۆۋەندىكى دەرستە بولۇشى مۇمكىن. مەسىلەن، سەلبىيە دەپ ئاتىلىشى، مەسىلەن، قىدەم دېسەك، بۇنىڭكى نېمىسى يوق. باشلىنىشى يوق دېدۇق مانا. بۇنىڭكى ئەۋۋەلى يوق دېگەن ئەۋۋەلنىڭكى بولغان ئېھتىماللىقنى سەلب قىلىۋاتتۇق، تارتىۋاتتۇق. ئۇ بۇنى سىپات سەلبىيە دەپ ئاتىلىشى. بەقا دېيىشى ئاخىرى يوق دېگەن بولدى بەقانىڭ. بۇنىڭدىكى ئاخىرنىڭ بولۇش ھەققىدىكى ئېھتىماللىق، ۋەلئىيازۇبىللا، ئۇنىڭ نىھايىتىنىڭ مەۋجۇت ئىكەنلىكىدىكى ئاخىرنىڭكى بولغانمۇ ئاخىر بۇنىڭكى بىر چېكى بارمىدى يا دېگەندەك، ئەڭ ئاخىرنىڭكى بىر چېكى بارمىدى يا دېگەن ئوخشاش ئېھتىماللىقنى بۇنى سەلب قىلىندى، بۇنىڭ باقا ئاخىرى يوق دېگەندەك. بۇ ۋەجىدىن بۇنى سەلبىيە دەپ ئاتىلىشى. ياكى تەنزىھىيە دېگەندە پاكلاش. ئاللا تائالا بۇنىڭدىن پاك، بۇنىڭدىن ئۇزاق، بۇنداق بۇ سۈپەتلەر، بۇ نېمە بولمايدۇ دېگەن ئوخشاش. مەسىلەن، مۇخالەپەتۇل ھاۋادىس، مەخلۇقاتلارغا ئوخشاشمايدۇ. ئۇنىڭدىن سەلبىي چىقتى مانا. مۇخالەپەتۇل ھاۋادىس دېگەن ھاۋادىسلارغا كېيىن مەخلۇقاتلارغا ئوخشاشقۇچى ئەمەس، مۇخالىپ، سەلبىي چىقتى. ئەل قىيام بىن نەپس، ئۆز ئۆزى بىلەن تۇرالايدۇ، يەنى ئاجىز ئەمەس. بۇنىڭ سەلبىيەت چىقتى. سىپات سەلبىيە دېگىنىمىز شۇ ياكى تەنزىھىيە دېگىنىمىز شۇ. ۋەل ۋەھدانىيە. بۇنىڭغا ھېچقانداق شۇ لەم يەلىد ۋە لەم يۇلەد ۋە لەم يەكۇن لەھۇ كۇفۇۋەن ئەھەد. ئۇ بىر تۇغقان ئەمەس، تۇغۇلغان ئەمەس. ۋەلئىيازۇبىللا. يەنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۈچۈن ھېچقانداق بىر ھەمتەڭ، بىر ئوخشىغۇچى، بىر باراۋەر بولغۇچى مەۋجۇت ئەمەس دېدۇق-دە. بۇنىڭدىن مانا سەلبىيە چىقتى. سىپات سەلبىيە دېگىنى شۇ. خوش. طرق إثبات الصفات. سۈپەتلەرنى ئەمدى ئىسپاتلاشنىڭ يوللىرى. إثبات كل صفة من هذه الصفات إما أن يكون طريقه العقل، وإما أن يكون طريقه النقل، أي الشرع. ئەم بۇ خىل سۈپەتلەرنى ئىسپات قىلىپ بېكىتىشنىڭ يولى قايسى دېگەندە، بۇ سۈپەتلەردىن بولغان، مەيلى ئۇ سۈپەت، سۈپەت مەئانىي بولسۇن، ياكى ئۇ سۈپەت، سۈپەت نەپسىي بولسۇن، سۈپەت مەئانىي دېگەن يەتتىمۇ سۈپەت بولا. مەسىلەن، ئىرادە، قۇدرەت، سەمئ، بەسەر ۋە دېگەن ئوخشاش ۋە ئۇنىڭ ئوخشاشلىرى. سۈپەت نەپسىيە ۋۇجۇدقا ئوخشاش. مەسىلەن، سۈپەت سەلبىيەچۇ، شۇ قىدەم، بەقا، مۇخالەپەتۇل ھاۋادىس، قىيام بىنەپس، ۋەھدانىيە دېگەندەك. مۇشۇ سۈپەتلەردىن بولغان ھەر بىر سۈپەتلەرنى ئىسپاتلاش ياكى بۇنى ئىسپاتلاشنىڭ يولى ئەقىل بولغان بولا، ۋە يا بۇنى، بۇ ئىسپاتلاشنىڭ يولىچۇ نەقىل بولغان بولا، يەنى شەرئىي بولغان بولا دەيدۇ. فإذا كانت الصفات مما يتوقف عليه الخلق والإيجاد فلا بد من إثباتها عن طريق الدليل العقلي، ويأتي الدليل النقلي مؤيدا. قاچانكى سۈپەت، ئۇ سۈپەتچۇ، بىر نەرسىنى يارىتىش، پەيدا قىلىش، يوق قىلىش، بار قىلىش، مەسىلەن، بۇنىڭدىن ئىبارەت خەلق ۋە ئىجادقا، خەلق ئىجادقا ئالاقىدار بولىدىغان ۋە سۈپەت، بىر سۈپەت، يۇقىرىقى سۈپەت، مۇشۇ خەلق ۋە ئىجاد ئېنىڭغا قاراشلىق بولغان نەرسىنىڭ قاتارىدىن بولسا، ئۇنىچۇ ئەقلىي يوللار ئارقىلىق ئىسپاتلاشتا لازىم دەيدۇ. سۈپەت، خەلق ۋە ئىجادتىن ئىبارەت. بىر نەرسىنى يارىتىش، پەيدا قىلىش، بار قىلىش، يوق قىلىش، بۇ دېگەندەك. بۇ سۈپەت، مۇشۇ خىلدىكى سۈپەتلەر بولسىچۇ، خەلق ۋە ئىجاد قىلىش ئېنىڭ قاراشلىق بولىدىغان سۈپەتلەردىن بولسا، بۇ سۈپەتلەرنى ئىسپاتلاش ئۈچۈن دەلىل ئەقلىي يولى ئارقىلىق ئىسپاتلايمىز. دەلىل ئەقلىي يولى ئارقىلىق، نېمە كېلىمىز بۇنىڭغا، بۇنى ئىسپاتلاش ئۈچۈن دەيدۇ. ئەم دەلىل نەقلىيچۇ دېگەندە، بۇ ئايەت، ھەدىسچۇ دېگەندە، بۇ ئايەت ۋە ھەدىس، نېمە بولىدۇ؟ بۇ دەلىل ئەقلىينى ئۇ ۋاقىتتا كۈچلەندۈرۈپ بەرگۈچى، قوللاپ بەرگۈچى بولغان بولىدۇ. وهذه الصفات تسع صفات، وهي الوجود والقدم والبقاء والمخالفة للحوادث والقيام بالنفس والحياة والعلم والإرادة والقدرة. ئەم بۇ سۈپەتلەر ۋۇجۇد، قىدەم، بەقا، مۇخالىپەتۇل ھاۋادىس، قىيام بىننەفس، ھايا، ئىلم، ئىرادە، قۇدرەت دېگەن سۈپەتلەر. بۇلارنىڭ ھەممىسى قانداق سۈپەت دېگەندە، بۇنىڭ خەلق ۋە ئىجاد، ئۇنىڭغا قاراشلىق بولغان سۈپەتلەر. بۇ خىل سۈپەتلەرنى قانداق قىلغان بولدۇق؟ بۇ خىل سۈپەتلەرنى ئىسپاتلاش ئۈچۈن ئەقىل يولى ئارقىلىق كېلىدىغان بولدۇق. ئەمدى، أما الصفات التي لا يتوقف عليها الإيجاد فيكون الدليل النقلي مثبتا والدليل العقلي مؤكدا، وهي صفات السمع والبصر والكلام. ئەمما سۈپەتلەركى، ئۇنىڭغا خەلق ۋە ئىجادچۇ قاراشلىق بولمايدىغان سۈپەتلەر. ئۇنىڭغا مەۋقۇپ بولمايدىغان، قاراشلىق بولمايدىغان سۈپەتلەر. ئۇ ۋاقىتتا دەلىل نەقلىي، يەنى قۇرئان ۋە ھەدىستىكى دەلىل، ئۇ دەلىللەر، دەلىل نەقلىيلەر ئىسپاتلىغۇچى بولغان بولىدۇ. ۋە دەلىل ئەقلىيچۇ تەكىتلىگۈچى بولغان بولىدۇ. دەلىل نەقلىينى تەكىتلەپ بەرگۈچى بولغان بولىدۇ. بۇ خىل ئۇنىڭغا خەلق ۋە ئىجاد قاراشلىق بولمايدىغان سۈپەتلەر قايسى؟ سەمئ، بەسەر، كالامدىن ئىبارەت دەيدۇ. ئاڭلاش، كۆرۈش، گەپ قىلىش، بۇ دېگەندەك. أما الوحدانية فقد اختلف في طريق ثبوتها، هل تثبت ابتداء بالعقل أو النقل؟ والصحيح أن الاعتماد في ثبوتها على العقل، والقرآن الكريم خاطب العقل في إثبات الوحدانية، وإبطال الشرك. ئەمما ۋەھدانىيەت دېگەن بۇ سۈپەتكە كەلسەكچۇ، دېدى. ۋەھدانىيەت، بۇ ۋەھدانىيەت دېگەن سۈپەتنىڭكى سابىت بولۇش يوللىرى ھەققىدە بىراز ئوخشاشماسلىق يۈز بەردى. بۇ دەسلىۋىدە بۇ ۋەھدانىيەت ئەقىلەن سابىت بولامدۇ ياكى نەقىلەن سابىت بولامدۇ؟ بۇ ۋەھدانىيەت قانۇنغا ئائىت دېگەندەك، ئەقىلەن سابىت بولۇپ، ھېلىقى، خەلق ۋە ئىجاد بىلەن قاراشلىق بولغان ئۇ سۈپەت ئۇنداق بولۇپ قالسا، ئەقىلەن سابىت بولاتتى، ئەنە. ئەگەر ئۇنداق بولمىغاندا، قانداق بولاتتى دېگەندە، ئۇ خەلق ۋە ئىجاد قاراشلىق بولمايدىغان سۈپەتلەر بولغان بولسا، دەلىل نەقلىي ئىسپاتلىغۇچى بولۇپ، دەلىل ئەقلىيچۇ ئۇنى تەكىتلىگۈچى بولغان بولاتتى. ئەمما ۋەھدانىيەت قانۇنغا ئائىت، ئەۋۋەلدە بۇ ئەقىلدىن سابىت بولامدۇ ياكى نەقىلدىن سابىت بولامدۇ دېگەندە، توغرا كۆز قاراش ھەقىقەتەن بۇ ۋەھدانىيەتنىڭكى سابىت بولۇشىدىكى ئاساسلىق ئېتىماد، تايانچ ئەقىلگە بولىدۇ دەيدۇ. قۇرئانى كەرىم چۈنكى ئەقىلگە خىتاب قىلىدۇ، ۋەھدانىيەتنى ئىسپاتلاشتا ۋە شىرك ئەقىدىسىنىچۇ پاچاقلاپ تاشلاشتا دەيدۇ. خوش. ما دەرسىمىز مۇشۇ يەرگىچە بولسۇن. ئىنشائاللا، كېيىنكى دەرسىمىزنى بىر ئازغىنە ۋاقىتتىن كېيىن داۋاملاشتۇرايلى.